گڑا ناکو چتو کنے؟ اے وڑا مارا اے تباہ کن، تو وڑے بکن۔ ناکو گڑا اے وڑا اشی بگرے سوچی مارا تباہ کن، کنے کار، کنے کار، واجہ کے بات۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال شما؟ جوڑ وشے، ٹائٹ ئے؟ جوڑ وشے، برابر ئے۔ ہاں اڑے، مرچی پدا زانا دزی بیتا؟ ایشی والا شمارا کشتی یک کوئی دزا، ہاں؟ پرچا نہ کندے تو مئے سرا؟ اگر تئی لوگا مرچی دزی بیتینے تو اے وڑا مارا کلاگ نہ زرتگا۔ او ناکو عالم، چیا نہ کندی؟ دزی مئے لوگا بیتا، دل آئی سردیں۔ عالم پریشان مبی، تئی دزا من وت گراں۔ باری حالا کئی دز چٹی بکے دزی کن۔ اے دز گرم ٹیبا کئے۔ اے گرم ٹیبا کئے؟ اے گرم زانا کجا ئے؟ شما کجا روئے؟ اڈے ما اے ٹیما کارا رویں۔ اے ہمے ٹیم کا کئے۔ دگہ ہچ نہ با، صرف روگنا با۔ اے دگہ ہچ نہ، بس روگن با۔ اے وڑ نوکیں دزے۔ بلے خیر، اے منی وڈا بستا۔ شما رائی روانگوں۔ شما لازم گرا، ہچ پریشان مبے شر۔ گرما کہ گرما اش گرگ وش ایں۔ نگہ باسرا۔ شما یکی برو کارا، یکی بجلی، و دمانے گرگ بی۔ بلے خیر، شما ہچ کار، شما وتی کارا برے، باندا انشاءاللہ شما گرا شرے۔ و شما اجازت کن، ما جاگے روگی ہاں۔ دکار نے؟ وش، وش، مہربانی۔ دلا مزن کن، گرنے، گرنے۔ بنا سر دل دور دور۔ تو بھی بچو۔ عالم، تئی عالم مئے دز وارث نبی۔ منا کم مو ہم سر شکے۔ اے نشہ مشہ رب جان و نہ کا۔ اے پدا مئے ہمسائگے، چتو مئے لوگا کے دزی کا؟ نزاناں واللہ، منا ہم سر شکے۔ ہاں، بزاں ناکو عالم دز کئے، من نی رو ناکو عالم حال دے کایاں۔ عالما، عالما دے۔ برو مسیتا، لوڑا دبا کا اعلان کا شتریں، عالما حال دے، برو حال دے عالما۔ ناکو عالم، زی ہوں تئی لنٹ لونجان تے، مرچی ہوں لونجانا۔ پریشان، پریشان ئے۔ تو بکن، مرچی ایشی پدا دزی کتا۔ ناکو عالم، ناکو عالم، دز نہ گپتا۔ او ہاں، کئی بارے؟ ما شمار نام ءَ گوشاں، گوش ما واز زانے۔ بارے کئے؟ تو نام ءَ بگو، دیما ما بزانے، آ دز بزان۔ ماجہ شم دز وارسیں جمیل برات۔ تو دز کئے؟ تو بس کن ڈولیں، تو ناکو گوما گپ آیاں۔ ناکو نصیب کی دز وارسیں چمن وقت شما من گپ چی باور نکنے۔ ہاں، ما شمارا پیسرا گوشت، شم دز وارسیں جمیل برات، شمارا من سرا بھروسہ نبی۔ ناکو عالم، بجا جمیل سرا ٹیلیفون نی بلی کئے۔ ہو، منی حالا بجنتے مردم جستے بکشی۔ ہلو جمیل، کجا ئے تو؟ تو جلدی مئے لوگا بیا، کم کارے آ۔ بس شر، شر، ہو، پیداگا ہو۔ اے ما ہمدا نزدیکا رستگا ہو، ترا اچھے ضروری کارے ہستے ہاں۔ بس صحیح ہے، صحیح، ما پیداگا، ہمشی پیداگا۔ ہاں لالا جمیل، تو اسپیڈ کجا روگا ئے؟ عالما شی دزے گپتا۔ نہ کنے؟ ہو، ما ہمائی نیمگا روگا آں۔ ما کایاں گونا۔ ہو، برے بل تو گار مسرا چی کنے انگو۔ ہاں، ما ہمودا روگا۔ السلام علیکم۔ جوڑے وشے برابرے؟ وشے ٹیٹ شما برابرے؟ برابرے وشے ٹیٹ۔ حال پول، حال کا بارے شما چمو داشتا دزے گپتا، دز کجے بارے حالاں بدیے۔ شما گرما مارا تاچے نہ کتا باتاورا۔ حال کنے شما خاموش نشتگے، ہچ نہ گوشے، کجے شما دز؟ مئے دز وتوے، کئے ادا دگے؟ چی دز منا؟ چونیں گپ جنے تو؟ رو منی حالا ترا مہنگائی ءَ گنوک کتا، تو سرا بگر گوں استاد۔ مارا مہنگائی ءَ گنوک نہ کتا، مارا تئی وڑیں دزاں گنوک کتا۔ یا نیمگے کائے مارا تسلی دے، دومی نیمگا کائے لوگا دزی کنے، آپرین ترا۔ اے چونیں گپاں شما اے جنگا ئے؟ وسریں بہتام منی برات سرا مجنے۔ اللہ ءَ مارا شر داتا، ما انگا تریں دگراں زر دیں، ما نندے دزی کنے؟ شاباش ایں شمارا۔ مغزا دز ایں، ہاں؟ بلے منا بگوشے شمارا کیا گوشتا کہ دز منا؟ من کیا دیتا دزیا؟ ہاں؟ وستریں بہتام من سرا مجنے۔ ما ترا دی نے تو عالم لوگا دور کن گئے تئے۔ اے تر کلام مجن کو کم برکیا۔ لالا، زکی صوبہ من اشتو شہر دعوت مگو من دعوتا روگا۔ ہو روشی تو دعوتا بیتگے زی۔ یہ زی وحید شواز دعوتا بیتا بلوا وا۔ شما ترنے مردم بان نام کنے۔ تو تارے منا دوز کنے، تو منا مازی بلو تے آڈا لنگا چمپیش دارے گھر نہیں دکا چپ۔ بلے، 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 چپلا۔ سارے، سارے، یلو، یلو دے، یلو، یلو دے۔ شما نشتے پتہ یہ چوک گپا باور کن، منا دوز کن، من بس شر مردمی۔ بس کنے، بس کنے۔ بس کنے، بس کنے، واللہ۔ ہلو۔ چال ٹائٹ وشے؟ برابر ہے رے۔ مگو ترا حال دیاں۔ چی؟ تی دوست ما گپتا۔ گپتا؟ دزو منی دیما نشتا وارثیں۔ نزاناں ما گپتا انی، روگنا چی ہمشا دزگا بیتا ما گپتا، دستانی وات۔ او ہاں؟ او۔ کجا ئے بیارانی؟ او بیارے، جلدی بیارے۔ شما کجا نشتگے؟ لوگا۔ شر، شر۔ جلدی بیارے او۔ ہاں ناکو عالم، کیا؟ اے نبیل ءَ فون کو، اشی ما دز گپتا۔ دز گپتا؟ شما دز دگرے، شما وسرا منی برات سرا بہتام جتا۔ شاباش عالم ترا۔ تو بچہ نگو کہ دز وارث ہے؟ کپان وارث سیٹ کتگ ما وارث تی۔ گندا شما دز دگری بی بی نا، ما شما وتی عزت جستا کنا۔ کمبرو من ترا انچو بجنا، ایش ریشہ ترا من الٹا درنجاں۔ رو بیا کہ ترا منٹی چماں گوں۔ شریں، شریں، آ رندگیں گپے۔ شریں، ما نشتے لالا لین، بلی کئے بر چار دز کئے۔ آو نشتگیں ما۔ بلی دزا کارا، دو چم تو کر، یا چمی لازم پرشی۔ اشے شو شومیں دز۔ مالو کی دار دپا داتا اشے۔ کلام تر جا، حیرات نہ پس کلے، نہ روگن کلے، نہ دان کلے۔ حیرات گری۔ وشے ہاں؟ برے بچا۔ برے ترا کلام کی دزی کا، روگن دزی۔ اے بتا گوشت، نسر ادا۔ من دزی نہ کناں، من توبہ نہیں، من یلو دیاں وزگاں۔ ہاں، تو توبہ نہ کنے، تو دزی کنے۔ من نہ کناں، دزی نہ کناں، من یلو دیاں وزگاں۔ گوشت دے نسر۔ ہچ تو وارث، اے دز پورا تئی رنگے وا۔ اے بزگی کمبر میار پر نے، بلکہ جن نے۔ ازانا جنی یا پریے، بلے ما وتی عزت جستا کنا، اشی آ بازار تری دزی کا، انکو مردم منا گپتا کہ دز توے۔ چمن چا اڈالے پدا پشل نبی۔ انا وارث ترا کار نے، یہ بزانا شن دوست بزان۔ بارے یہ چونے مردمے، مفت خدا ترا گپ چلیا دور دے تو۔ او وارث منا معاف کن، او حسرت سرا شک کتا۔ مارا میار نے، اے دوئیں کی یک رنگا۔ سلام ہے بجان کو دزی ہے تارے، دزی کنے روگن، دزی کنے آڈال۔ لاج نہ کن ترا۔ تو نزان روگن، تو گرانے روگن۔ گرانے گوٹا سائی در نہ یلو نہ کن، آڈال بازار تر دزی کنے، انگو مردم منا گپتا۔ چمن چہ پدا منڈی ہے۔ نا، بیا ترا منڈی چمن۔ بلی، بلی۔ یلو دے من، یلو دے۔ بلی، بلی، بلی۔ بلی وارث، یلس دے چم کوٹا، ما پولیس والا لوٹا اتنا، چہ وت برا۔ حوالدار چٹنی نی تانیا فون اتکا لوگ ہمیشے۔ او لوگ ہمیشے۔ بیا، بیا، بیا۔ حوالدار چٹنی، ترا من چچو رندا گوشتا منی پتلون ءَ بدار۔ خدائی بکپتے، میں جند رسوا آیا۔ ما اشتا کناں، ما وڑا بیال باں، چچکا تو بگوش نہ وڑا۔ ما انسانی ہاں، ما بیال باں۔ شوم اچو تئی بیال کنگا تو مارا جاگہ یا مین کنائنے۔ حوالدار چٹنی، دوئے ہمرنگ ءَ دز کجام ئے؟ وارث شما دوئے ہمرنگ ئے، بلکہ شما سستگیں برات ئے۔ اے نہ، دز تو من برات کنے؟ من سستگیں برات نہیں، من جاڑ نہ، من ایوکو وتاں۔ وارث ہیچ تو، بلکہ تئی پتا دگہ سیرے کتا۔ نزاناں، دنیا توکا ہمرنگیں مردم مچ زیرے، برے من شیطان حراب بیگی، من انچو بجناں۔ برے، برے اللہ۔ بیا بچہ روگن دز، ترا 5 نمبر ءَ برا، ترا ڈال وارنا بلی آپے ناما بو کنے۔ منی نام ہے انسپکٹر برگر پانڈے۔ حوالدار، ہتکڑی گون ہے ترا؟ ہاں، اسے گون ہے، ہو۔ ہاں، اسے صاحب گون اسے۔ ترا کلام بجائے منی پسے گٹے ساہ دے۔ ہو انسپکٹر برگر پانڈے، شیا بار شیا شر بجان، شیا عالم کشتی کو ہر رو روگنن دزی۔ روگن وا گران ایں، حیراتیں دپ دیما مدام دزی کن۔ برے وارث متو رویں، مارا کار نے۔ شما چٹچگے جان، من بزاناں، منی کار بزان۔ صاحب نے مجا من بزگا۔ اے مالوک بزگ نئے تو روگنا نے دزی کنے۔ من چو کناں، من مجبوراں۔ مردم نرسیتگوں، روگنا زیرے آرت کٹے، آرت زیرے دان کٹے، من مجبوراں دزی بکناں، دیہاڑی اتکا 500 کلدارے، من ہمشے روگنا دزی کناں۔ حوالدار، چاپتے، بیارتے۔ توڑا روگن باز دوستا۔ او ٹرک لوڑے دوستا۔ نیمے کا وڑا ترا یل دے۔ ہاں، پکا؟ گڑا سے راہ دے کو شمبک ممکن دیانی، نیم دیانی۔ تو ادا ترا بھرے مردم مارا رسوا کنے۔